and the organizers of this event. Please allow me to thank Mr. Eli Jmayel, our regional program manager, and Mr. David Knox, the county director, for their support in this event, and also for Carmen Terezian, our project manager for Lebanon. We will be hearing a welcome speech from Mr. David. Please, the floor is yours. Thanks very much, Youssef, and welcome and good afternoon to colleagues and friends in Lebanon, and for people who have joined us from across the region. And you know, a big thanks to my team, to Carmen, who's led on stage events, and Ellie leads the program as a whole. A big thanks to Rula Abbas from the European Union delegation to Lebanon. The European Union is a proud co-funder of the Young Mediterranean Voices program. And mostly welcome to the debaters. I'm very excited to be here and to hear the debate this afternoon. The challenges that Lebanon faces at the current time, I'm sure you all know, particularly as young people growing up and living in Lebanon, you know those challenges greater than I do. And I think the more we can encourage public debate about the big challenges that Lebanon faces, the better the outcome we will achieve for Lebanon. It's we've seen it from events from last October, when people literally poured onto the streets to share their views. And I took from that moment of popular expression a desire, particularly amongst young people, for Lebanon with more accountability from its leaders. And I think Young Mediterranean Voices is very much about a program of empowering young people to enhance dialogue, to contribute to policy, and to shape discourse in the media, and building that as a shared understanding with young people across the Middle East and North Africa. We operate in 8 countries across MENA, and in partnership with our counterparts in Europe. The programs established a great and successful model for training young people in debate and dialogue through people like Youssef and other master facilitators. And it provides leadership development opportunities, reaffirming young people's role as agents of change. Sometimes that's a bit of a cliche, but I kind of feel it's so important that young people are part of our future. You will shape the future. People like myself may or may not have done such a good job of shaping the world we live in today. So, you know, my personal commitment in the work that we do with the British Council is very much in support of young people, essentially to make a better job of it than we have done. And debate is a fundamental methodology to raise awareness, and it's designed to build solutions for common concerns. And we hope to contribute to shaping policy. I think, as I've said, the program's co-funded by the European Union. We partner with the Anna Lindh Foundation, which operates across the Euromed region. And we are delighted that you know, the program is really tackling many of the aspects of the
and they're not Millennium Development Goals, are they? They're the Sustainable Development Goals. Oh gosh, I'm already almost 20 years out of date. The Sustainable Development Goals for 2030. And those areas of internationally agreed priorities are absolutely the key topics that we should all be debating about. And in the British Council, I've been working with my team and with this hashtag or slogan, Build Back Better. How do we recover from the current crises? And I'm thinking of the pandemic crises, to build a stronger organisation, making a greater contribution in Lebanon and beyond. So I'll finish with a request. Please do spread the word to friends and colleagues across the region. Use our hashtags. I can't read them. Hashtag Young Med Voices Lebanon and Young Med Voices 2030. And then we'll be able to see what you think about the topics that we're talking about in these online debates. And lastly, a little prayer to the gods of technology, that the technology works. We are all living in this advanced technological era. We're all constrained by the pandemic, but the work needs to continue, and we're very lucky to have the technology that enables us to do that. So thank you all for joining us once again. I'm looking forward to the debate, and congratulations to the team for bringing this debate to you online. Thank you, Youssef. Okay, thank you, Mr. David. بنرحب بجميع الموجودين معنا الحضور. عم بتشوفوا على السكرين عندي المقولة اللي راح تدور حول المناظرة اليوم، اللي هي: قرر هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان. بداية اسمحوا لي أطلب من المتناظرين ومنظمي هذا الإيفنت بالتعريف عن حالهم. بنبدأ مع المتناظرين بترتيبهم مع رئيس الحكومة، وبالتدريج خلي يعرفوا عن حالهم. تفضلوا. ريسورسز من الجامعة الأمريكية في بيروت، أيو بي. انضميت لبرنامج صوت الشباب المتوسط من سنتين كميسر كبير فاسيليتيتر، وبعدني لحد هلا. انا بكل بساطه بحب الديبيت، او انا هون لنازل لانه الديبيت انا كثير فعاله ليكون نحن كشباب عم نوصل صوتنا بطريقه نعبر فيها عن راينا بنفس الوقت نحترم راي الاخر. حاليا انا عم ناظر من الجنوب، تحديدا من بلده حسبية، وحكون بفريق الحكومه وعم بلعب دور رئيس الحكومه، وان شاء الله بتكون مناظره حلوه. واهلا وسهلا فيكم جميعا. شكرا. مساء الخير، أنا صفاء صبرة. كنت متناظرة، بلشت بالديبيت من لما كان البرنامج اسمه صوت الشباب المتوسط، صوت الشباب العربي، وانضميت لهم كمان كديبيتر لما صاروا صوت الشباب العربي، وهلأ أنا صوت الشباب المتوسط، وأنا هلأ بير فاسيليتيتر. بحب الديبيت لأن بتخلينا نشوف رأي تاني، بتخلينا نستمع، بتخلينا نصير نعرف نحاور الشخص التاني بمنطق الحجة والدليل، مش انه بس نعارض او نأيد موقف. هيك ناسي.
بدي أطلب من الحضور الكرام قبل ما نكمل بالتعريف عن المتناظرين، لو سمحتوا نطفي الكاميرات وكمان نكون كلنا ميوت بليز، حتى ما نأثر على الكواليتي اللي عم بيطلعوا فيها المتناظرين. لو سمحتوا الحضور نطفي الكاميرا والمايكروفون كمان. تفضلوا المتناظرين كملوا بالتعريف عن حالكم. نكمل مع فريق الحكومة. أنا اسمي جوليانا أبو سفلهب، عمري 21 سنة، عم بتناظر اليوم من رشايا البقاع. أنا عضو الحكومة. أنا بحب المناظرة لأنه هي نوعاً ما بتخلينا نتفتح على المشاكل كلها، بتخلينا نشوف المشاكل من وجهتين نظر، وبتخلينا نتقبل النقد وإنه نلاقي الطريقة المضبوطة لننقد العالم فيها بطريقة محترمة. إن أديشن إنه بتساعدنا إنه نساهم باتخاذ قرارات معينة ممكن نحنا نكون شايفينها من وجهة نظرنا، بتخلينا نشوف إن لا الوجه النظر الثاني صحيحة. وذاتس إت، شكراً. هاي، أنا اسمي نورة غادر، عم بتناظر اليوم من شبعات من لبنان. أنا بحب المناظرة لأنه أنا شخصياً المناظرة غيرت كثير من تفكيري وحياتي، زادت معلوماتي على مواضيع كثير متعددة من الحياة، خلتني أطلع على مواضيع من نقاط يعني وجهات نظر مختلفة، خلتني غير رأيي حتى أنا رأيي الشخصي معلومات معينة أو موضوعات، يعني طورت من قدراتي ومن تفكيري النقدي. مرحبا، رماح الأعور، أخصائي قياس نظر وصناعة أجهزة بصرية، وعم بدرس علوم سياسية وإدارية. عم بتناظر اليوم وكل يوم لأنه مهتم لقضايا الشباب بالوطن العربي وبالعالم طبعاً، لأنه عندي إيمان أنه الشباب هني صانعي التغيير، وأكيد العالم عطول عم بيصير في تغيير. بتمنى أن نحن نكون لنا الدور الكبير فنصنع هذا التغيير وندوع الأمور بطريقة أوضح. وشكرا. مرحبا، أمجد صعب، 19 سنة بدرس حقوق، تاني سنة بجامعة الحكمة. هيدي تاني سنة إلي بالديبيت مع الـ YMV. الديبيت بنظري يعتبر الطريقة الوحيدة يلي بتقدر تجمع فكرتين وشخصين بتناقضوا بالأفكار تامة، ولكن بيقدر يوصلوا لحل واحد بالتفاهم وبالطريقة المضبوطة. شكرا. مرحبا، رياض دحدح، عمري 21 سنة، شاركت أول مرة بالديبيت مع الـ YMV من سنة، ومثلت بوقتها تيار مستقبل. وأكتر شيء بحبه بدي بيت إنه بيزيد لنا ثقافتنا، وبكتير من المطارح بخلينا نشوف المواضيع من الجهتين، وأنا شخصياً قدر يغير لي وجهة نظري بكتير من المواضيع. شكراً. مع المتناظرة الأخيرة، تتفضل. هاي، معكم مريم الهندي من القطاع الغربي، عمري 20 سنة، وأم هابي لأني معكم اليوم. زملائي حكوا لي من حب الديبيت، مش حزيد عليهم. شكرا للمتناظرين. نطلب من الماستر فاسيليتيترز بالتعريف عن حالهم.
فرح تفضلي. مرحبا جميعا، أنا اسمي فرح مشهراوي. I'm one of the master facilitators BYMV program in Lebanon. I'm very happy to join you and very excited لأنه موضوع كتير بهمنا كلنا. I wish you the best of luck. Today رح يكون دوري أخذ شوية photos of you while debating. Best of luck. Thank you. غنى تفضلي. هاي جميعا، معكم غنى عياش، انا ماستر فاسيليتيتور ببروجرام واي ام في. بلشت مع واي ام في از ديبيتر، بعدين بير فاسيليتيتور، وهلا ماستر فاسيليتيتور. بتمنى التوفيق للجميع اليوم بالمناظره، والموضوع كثير حلو، بتمنى ان تكون الكونتنت غني مثل المقبوله. شكرا كثير لكم. مروه أهلا وسهلا بجميع الحضور من زملاء من كل الدول العربية وبأهل البيت ديفيد إلي ورولا. أنا 24 سنة انضميت لصوت العالم المناظرات ب 2016، كنت كمتناظرة بصوت الشباب العربي، ومن بعدها صرت بير فاسيليتيتورز، وأنا هلا كماستر فاسيليتيتور. ودوري بهيدا وبيسعدني يكون بهيدي المناظرة ضابط الوقت تايم كيبر، فبنتمنى للكل يعني حظ موفق ومشاهدة سعيدة. شكرا. سلطان. Hello everyone. I'm Sultan Al-Awar, a master facilitator by Young Man Voice Program. تجربتي بالبرنامج بلشت كمتناظر وبعدين كميسر وهلا كميسر رئيسي. شكرا سلطان. وانا بحب كمان اعرف عن حالي، يوسف ابو شهله، ماستر فاسيليتيتور بالواي ام في. اكيد بلشنا الرحله كمتناظرين وصرنا افراد من هذا البيت اللي كلنا بنعتبر حالنا عائله وحده، اللي هو هذا اهم شيء. واهلا وسهلا بالجميع. راح نرجع نشوف على السكرين المقولة اللي بتدور حول مناظرتنا اليوم. بنطلب من جميع الحضور الدخول على اللينك اللي راح ينبعث هلا على الشات بوكس. هذا اللينك بيسمح بالتصويت المبدئي او التصويت الاولي عن راي الحضور بالمقوله اذا كانوا مع او ضد. اوريدي كارمن بعثت هذا اللينك. بنتامل من جميع الحضور الدخول على اللينك والتصويت.
طيب بنحب نتأكد إنه كل الحضور شاركوا بالتصويت. لو سمحتوا في حدا بعد ما شارك؟ أوكي رح نعطي بعد نص دقيقة بس كرمال اللي بعد ما صوت. اوكي شكرا للجميع. بليز كارمن شير يور سكرين حتى نقدر نشوف نتيجة التصويت الأولي. اوكي عم نشوف هلا على الشاشه النتيجه الاوليه للتصويت من خلال 44 مشاركه. 16 اجابوا بنعم، 19 اجابوا بلا، 9 اشخاص كان الجواب متردد أو مترددة. فهيدي النتيجة الأولية. رح يكون عنا من بعد مشاهدة المناظرة وطرح الأسئلة من الجمهور رح يكون عنا التصويت النهائي لحتى نشوف الجمهور كيف توجه من بعد المناظرة. رح نذكر بأنه هيدي المناظرة عم تجرى وفق النموذج البرلمان البريطاني، فريقي موالاة ومعارضة، لكل متحدث 5 دقائق زائد 15 ثانية إضافية في حال الحاجة لها. منذكر المتناظرين بإمكانية طرح أو طلب نقاط للمعلومة من الدقيقة الثانية حتى نهاية الدقيقة الثالثة. يعني نحن عنا الدقيقة الأولى والدقيقة الخامسة ممنوع فيهم طرح النقاط المعلومة. الجمهور رح يكون عم بيشارك بطرح أسئلة عبر التشات بوكس، يحدد فيها رجاء لمين موجه السؤال، مش للأشخاص، كفريق، لفريق الحكومة أو لفريق المعارضة. بيطرح هذا السؤال الحضور على التشات بوكس وبيحدد لمين توجيه هذا السؤال. بنتمنى من المتناظرين ما يتفاعلوا مع هذه الأسئلة عبر التشات بوكس، لأن رح يكونوا هن عم بيعرفوا الأسئلة وعم بيجاوبوا عليها تباعا. طيب من جد الترحيب بالجميع ونبدأ هذه المناظرة تحت عنوان المقولة التالية: قرر هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان. منذكر بأنه زميلتنا مروة رح تكون عم بتشارك السكرين بالتايمر، ورح نبدأ مع رئيسة الحكومة. عند البدء سيبدأ التوقيت، تفضلي وحظ موفق للجميع. مساء الخير ميسر هذه المناظرة، زملائي في فريق الحكومة، أعضاء فريق المعارضة، الحضور الكريم. نرحب بكم جميعا في مناظرتنا اليوم لمناقشة مقولة
قرر هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حال الأزمة المالية في لبنان. أولاً، نحن كفريق الحكومة نعلن موقفنا المؤيد من هذه المقولة، أي أننا نؤيد وبشدة قرار المجلس الاستدانة من صندوق النقد الدولي، وذلك بهدف مساعدة لبنان في حل الأزمة المالية والاقتصادية كجزء من خطة إنقاذية عاجلة للبنان. لما لهذه الأزمة من تداعيات اقتصادية ومالية وسياسية واجتماعية وصحية كارثية على الوطن. أما عن مخطط الفريق، فبعد تقديمي للآلية وتعريف المقولة سأتناول أنا الحجة الاقتصادية، بينما ستقوم زميلتي نائب رئيس الحكومة بتقديم الحجتين السياسية والاجتماعية الإنسانية. وعن الآلية، نحن كفريق حكومة سنعتمد آلية وسياسة تختلف عن سابقاتها، هي عبارة عن خطة إنقاذية شاملة تتضمن محاربة الفساد وتحقيق الإصلاح الإداري، استرداد الأموال المنهوبة وإيجاد حلول ديون القطاع الخاص، الشروع في عملية إصلاحية مالية ذات صداقية، استعادة سلامة القطاع المصرفي، دعم العملة الوطنية، ضخ القروض في القطاعات المنتجة، ومحاربة البطالة بأنواعها. الآن تعريف المقولة. صندوق النقد الدولي هو وكالة متخصصة من وكالات منظومة الأمم المتحدة، أنشئ عام 1945 بموجب معاهدة دولية، تعمل على تعزيز سلامة الاقتصاد العالمي، مقره الأساسي العاصمة الأمريكية واشنطن، ويضم 189 دولة عضو منها لبنان. تتمثل مهمتها الأساسية في ضمان استقرار النظام النقد الدولي، وهو يقوم بذلك بثلاث طرق: تتبع الاقتصاد العالمي واقتصاديات الدول الأعضاء، الإقراض للدول التي تواجه صعوبات في ميزان المدفوعات، وتقديم المساعدة العملية للأعضاء. أما الاستدانة من صندوق النقد الدولي يعني أن تتقدم دولة عضو متعثرة مالياً وتعاني مشاكل اقتصادية وعاجزة عن سداد ديونها، تتقدم بطلب قرض من الصندوق يساعدها في تخطي أزمتها المالية والاقتصادية. عندها يقدم لها الصندوق قروضاً بفوائد منخفضة ويشرف على سياساتها الاقتصادية. سأقدم الآن حجة الاقتصادية. فإن ادعاؤنا من الناحية الاقتصادية هو أن استدانة لبنان من صندوق النقد الدولي سيساعده في حل الأزمة المالية وتخطي محنته الاقتصادية. كيف هذا؟ ليس بالجديد أن يعاني لبنان اقتصادياً، لكن هذه المرة المعاناة استثنائية. يرزح لبنان تحت أزمة اقتصادية هي الأسوأ والأثقل في تاريخه بحسب رأي العديد من الخبراء والنشطاء الاقتصاديين. صحيح أن هذه الأزمة هي وريدة تراكمات سياسية واجتماعية واقتصادية سابقة، لكن آخر أسبابها كان اندلاع موجة الاحتجاجات الشعبية في أواخر تشرين الأول من العام المنصرم، وجائحة كوفيد-19 في أوائل العام الحالي. كل هذا يظهر في مؤشرات غير مسبوقة: انكماش اقتصادي يقارب 13%، تفاقم معدل التضخم ليصل إلى أكثر من 50%، تدهور كبير في سعر صرف الليرة مقابل الدولار، شلل تام في القطاع المصرفي والحد من الودائع المصرفية، عجز مرتفع في المالية العامة، دين عام يبلغ 91 مليار دولار ويعد الأكبر في العالم، إقفال مئات المؤسسات التجارية والسياسية والحرفية ومصانع صغرى، وتعثر شركات وسطى، ومخاطر تواجه استمرار الشركات الكبرى، بطالة بنسبة ستلامس 50%، 250 ألف عاطل عن العمل، و70 ألف هاجروا، 700 ألف لبناني يعيش تحت خط الفقر، مع توقعات ليصل إلى مليونين مع نهاية العام 2020. فلا مفار للبنان إذن من خطة إنقاذية شاملة، وإلا البديل سيكون سيناريو كارثية. ونظرا إلى أن لبنان عضو في صندوق النقد الدولي، فهو يحق له الاستدانة من الصندوق لتخطي أزمته. والدليل على ذلك تصريح لوزير المال غازي وزني أوائل شهر أيار من العام الحالي، ورد في جريدة اللواء الإلكترونية تحت عنوان: وزني يعدل منافع التفاوض مع الصندوق ويشرح ركائز الخطة الاقتصادية. ذكر الوزير أن الصندوق سيؤمن للخزينة العامة مبلغ مالي يتراوح بين 9 و 10 مليار دولار، وشدد على ضرورة الاستدانة من الصندوق كمخرج للأزمة. لذا استنادا إلى كل ما ورد، فإن استدانة لبنان من صندوق النقد الدولي سيساعده في حل الأزمة المالية والاقتصادية. خلاصة كل ما ورد، لقد تناولت في خطاب الحجة الاقتصادية بعد تعريفي للمقولة وتقديم الآلية طبعا، وأخيرا أعيد وأكرر وأشدد على موقفنا الداعم في الحكومة لقرار المجلس الاستدانة من صندوق النقد الدولي، وذلك بهدف مساعدة لبنان لتخطي أزمة الاقتصادية الحالية ولما في ذلك من تداعيات لهذه الأزمة كارثية على الوطن. وكيف لا نؤيد والأزمة تعصف بلبنان؟ كيف لا نؤيد ولبنان يحتضر وكذلك اللبنانيون؟ وشكرا. شكرا لرئيسة الحكومة، وقد تحدثت لمدة 5 دقائق.
والآن ننتقل لزعيم المعارضة فليتفضل. رفاقي في المعارضة، زملائي في الحكومة، ميسري هذه المناظرة، أيها الحضور الكريم، نحن كفريق المعارضة نرفض ونعارض قرار المجلس ألا وهو الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، وذلك بهدف تجنيب البلد من الدخول في أزمة ديون جديدة مع غياب الإصلاحات الضرورية. وقبل الخوض بالحجج وتفسير سبب معارضتنا، سأفند آلية فريق الحكومة، حيث لفتني أنهم نسيوا أم تناسوا شروط صندوق النقد الدولي، وأبرزها زيادة رسوم التبقى إلى حدود 20%، زيادة الضريبة على دخل الأفراد والمؤسسات والشركات، رفع الدعم عن الطحين وزيادة سعر الخبز وغيرهم، وعن أي اقتصاد نتكلم؟ بما يخص الحجة الاقتصادية، سأدحض ما تقدم به فريق الحكومة، وخاصة إلقاهم اللوم على الاحتجاجات الشعبية وفيروس كورونا. ومن هنا دعوني أذكركم بحجم الكارثة المالية التي يعاني منها لبنان، بحيث في عام 1992 كان حجم الدين العام أنذاك 4382 مليار ليرة لبنانية، بينما اليوم بناء على دراسة جمعية المصارف اللبنانية فقد بلغ الدين العام الإجمالي خلال الشهر الأول من عامنا الحالي 91.99 مليار دولار أمريكي. وخلال هذه الفترة لا يمكننا أن ننسى استدانة لبنان في باريس 1 الذي عقد في 2001، وباريس 2 الذي عقد في 2002، ثم باريس 3 عام 2007، وتلاهم صدر 1 عام 2002. تتالت الاستدانات وتفاقمت الأزمات ولم نشهد سوى تراجع اقتصادي، فلماذا نطلب المزيد من الأموال ونحن لا نعلم أين تصرف تلك الأخيرة، لا بل أين تهدر؟ فلماذا نطلب المزيد من الأموال ولبنان يفتقد للإصلاحات الجدية التي تمنح ثقة للدولة المانحة؟ فإن المشهد القاتم المخيم على لبنان دفعه إلى طلب المساعدة لمعالجة أزمة نقص سيولة وتوفير مستلزمات استيراد الاحتياجات الأساسية ودعم ما يؤمن استمرارية الأمن الغذائي، ولكن فإن هذا القرض سيشكل استمراراً لسياسة الاستدانة المتبعة منذ 30 عاماً، ومع ما ترتبه هذه الاستدانة الخارجية من شروط اقتصادية قد تكون نتائجها وخيمة على شرائح اجتماعية واسعة في لبنان. ومن هنا فإن مثل هذا الخيار يعتبر غير مقبول في ظل وضع سياسي غير مستقر وفقدان ثقة اللبنانيين في حكوماتهم. ومن هذا المنطلق سأتناول موضوع القضاء اللبناني، بما أن فريق الحكومة لم يذكره، بينما زميلي في المعارضة الافتتاحية سيتناول الشق الاقتصادي والاجتماعي. فالقضاء اللبناني هو أحد السلطات الثلاث التي تحكم لبنان، والتي لها الكيان المستقل التي لا تخضع إلا للقانون، ولكن هكذا يقال الدولة تفتقد هيبتها والحكم الصالح فيها، وبالتالي تطبيق شريعة الغاب. القضاء اللبناني يمر بانتكاسات وقرارات قضائية مختلفة، وبالتالي ضعف هيبة القضاء. إن أردنا التحدث عن الفساد في لبنان علينا البدء بالفساد القضائي، حيث بعض القضاة يرتشون إسوى بإخوتهم الفاسدون، وإن لا يرتشون ينفذون أجندات من عينهم، فإنه فساد من نوع آخر. يجب أن نكون صريحون وأن لا نمط الرماد في العيون. إننا نتحدث هنا عن السلطة القضائية التي وظيفتها إيقاف الفساد في لبنان، إننا نتحدث هنا عن السلطة القضائية دورها إحقاق العدل حق والعدل في لبنان، حيث شعارها العدل أساس الملك. وعن أي ملك نتكلم؟ هنا المواطن اللبناني لا يعلم. ومن هنا لا يسعنا إلا ذكر بعض القضايا التي لم يحرك ساكناً فيها القضاء اللبناني، مثل فضيحة الفيول المغشوش، فضيحة بواخر الكهرباء، المعابر غير الشرعية، والكثير غيرهم. فكيف بنا أن نجلب أموال بغياب هيبة القضاء؟ فكيف للبلدان المانحين أن تثق ببلد يسوده الفساد؟ وهنا يكمن السؤال، لعله القضاء العادل يعيد هيبة الدولة، لعله القضاء العادل يسترجع الأموال المنهوبة، لعله القضاء العادل هو أساس الإصلاح. لذا نؤكد معارضتنا لقرار المجلس ألا وهو الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، وذلك بهدف تجنيب البلد من الدخول في أزمة ديون جديدة مع غياب الإصلاحات الضرورية. فلماذا نزيد الدين العام والحل بأيدينا؟ شكرا. نشكر زعيم المعارضة والذي تحدث لمدة 4 دقائق و40 ثانية،
وقبل الاستكمال نطلب من المتناظرين رفع الصوت قليلا لإمكانية سماعهم، كما نطلب من الجمهور ونحثهم على المشاركة في طرح الأسئلة عبر الشات بوكس. طبعا سنختار بعض الأسئلة في نهاية المناظرة والتي تكون قد لا تمت الإجابة عنها خلال سير المناظرة. شكرا للجميع، ونستكمل المناظرة مع نائب رئيس الحكومة. فلتتفضل. حضرة ميسري الجلسة، حضرة الزملاء في فريقي المعارضة والموالاة، الحضور الكريم، تحية وبعد. إننا وكفريق للحكومة إذ نجتمع اليوم في هذه المناظرة لنعلن موقفنا المؤيد لقرار هذا المجلس الاستبانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، وذلك بهدف مساعدة لبنان في أزمته المالية وتخطي محنته الاقتصادية كجزء من خطة إنقاذية عاجلة له، لما لهذه الأزمة من تداعيات اقتصادية ومالية وصحية كارثية على الوطن. قبل أن أغوص بشرح الحجج التي استندنا إليها في موقفنا بالموافقة على قرار الاستدانة من صندوق النقد الدولي، اسمحوا لي أن أقوم بدحض ما تقدم به زعيم المعارضة وتفنيد الأفكار التي قام بها. لقد فاجأتنا المعارضة أنها تعارض على سبيل المعارضة، ليس إلا لم تقدم لنا لا حجة ولا دليلا للاعتراض على الاستدانة، فهي أسقلت كل ما من كل أثر الاستدانة على القضاء، وكأن القضاء هو السبب الأساسي لكل الأزمات التي يعاني منها لبنان. لقد تناست اللجوء، لقد تناست الفقر، لقد تناست الحروب الإسرائيلية التي مرت على لبنان والتي أسقطت كاهلنا بإعادة الإعمار، لقد تناست أن التبقى اليوم ليس 10% بل هو 12 و13%، ووصل حدود 15%، وذلك قبل أن نطلب الاستدانة. وعليه لا نعتبر أن التبقى هو سببا لنرفض الاستدانة من البنك الدولي، واعتمدت أن رفع الدعم عن الطحين، وكأن اليوم ليس هناك من رفع دعم عن الطحين، واعتمدت على الفيول المغشوش، وكأن كل مشاكل لبنان هي بالفيول المغشوش، ضاربة لمجرد الاعتراض ولم تقدم لا دليلا ولا حجة، لكن نحن وفرنا عليها التعب شكرا وقدمنا لها الحجج والبراهين. أما بعد فأنه ما عاد خفيا على أحد أن لبنان يرزح تحت وضع اقتصادية تكاد تكون قاتلة، ليس فقط على الصعيد المالي والأعمال بل تخطط أكثر من ذلك بكثير، وأصبحت أزمة إنسانية ملحة تهدد الأمن الاجتماعي اللبناني وتعرض صورة لبنان السياسية والدبلوماسية للخطر. وعليه فأنني سأبدأ بحجتي الأولى وهي الحجة الاجتماعية الإنسانية. إن لبنان هذا البلد الصغير جغرافيا شكرا والذي يفتقد لمقدراته الصناعية وموارد أولية يحمل عبئا ثقيلا يتمثل بتواجد أكثر من 1.5 مليون لاجئ سوري مسجلين نظاميا لدى المفوضية العليا للاجئين، ناهيكم عن غير المسجلين والداخلين بطرق غير شرعية للأراضي اللبنانية. هذا التواجد أثر على اليد العاملة المحلية، أنهك البنى التحتية، إضافة إلى ازدياد فاتورة الاستيراد والكهرباء والماء. وعليه وفي ظل هذا الواقع نحن كفريق للحكومة نؤكد موقفنا المؤيد لقرار هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي، لأن هذه الاستدانة سوف يتم تخصيصها لدعم المجتمع المحلي، مساندة اليد العاملة المحلية الوطنية، وحيث أن هناك مخاوف واضحة من المجتمع المحلي من أن أكثر من نصف المجتمع اللبناني معرض لخطر الجوع والعجز عن تأمين أبسط الحاجات الأساسية للعيش في ظل تراجع سعر صرف الليرة يوما بعد يوم، وهذا ما تفضلت زعيمة الحكومة كأساس لحلول مشاكلنا. تفسيرا لذلك أن اقتراض مبلغ 400 مليون دولار فقط على سبيل المثال شكرا لتأهيل الطرقات يمكنها أن تخلق حزمة مالية من 52 ألف وظيفة دائمة، وما يحصل إلى وما يصل 12 ألف فرصة عمل قصيرة الأجل، وذلك من أيدي عاملة ماهرة ومبتدئة. الدليل على ذلك ما عبرت عنه مديرية برامج البنك الدولي من أن هذه الاستدانة شكرا من شأنها أن تساهم في تنمية المهارات ودعم دخول الباحثين عن العمل إلى سوق العمل. وعليه ووفقا لما قدمنا من دلائل وتفسير نؤكد أن قرار هذا المجلس بالاستدانة من صندوق النقد الدولي يساعد في حل الأزمة المالية في لبنان. أما على الصعيد السياسي فأننا كفريق للحكومة نعود ونكرر ونؤكد موقفنا الداعم لقرار هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان،
وذلك لأن استغلال هذه القروض بصورة صحيحة وفقاً للآلية التي فضلت زعيمة الحكومة بعرضها عليكم من شأنها أن يعيد الثقة بلبنان، وخاصة أننا سنضع القسم الأكبر منها لدعم قطاعين الصناعة والزراعة، وتفسيراً لذلك إن استغلال هذه القروض سيكون لتحقيق نمو اقتصادي يختلف عن سابقاته، كوننا سندعم قطاعين قد أقدمت الحكومات السابقة على تهميشهما، وسندعم القطاع الصناعي عن طريق دعم المنشآت الصغيرة، وسندعم القطاع الزراعي عن طريق إدخال المكننة إلى الأراضي الزراعية، والدليل على ذلك أن صندوق النقد الدولي عبر مسؤوليه أن العالم يحتاج منا فقط إلى خطة إنقاذ تعيد الثقة بنا تختلف عن سابقاتها. لذلك وحيث أننا استندنا إلى دليل واضح من أن صندوق النقد يشترط الاختلاف في التطبيق ليعيد الثقة بلبنان ويعيد علاقته الدبلوماسية مع دول العالم، نعود لنؤكد موقفنا المؤيد لقرار المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان. أخيرا وحيث أننا بينا بالحجة والدليل أن الاستدانة من صندوق النقد الدولي من شأنها أن تعالج الأزمة المالية في لبنان وتنجيه من أزمة اجتماعية إنسانية ودبلوماسية، نعود لنؤكد موقفنا المؤيد لقرار المجلس الاستدانة من صندوق النقد الدولي، وشكرا. شكرا لنائب رئيس الحكومة، وقد استغلت الوقت بخمس دقائق وعشر ثواني. نشكر الجمهور الكريم على هذا التفاعل الجميل بمشاركة الأسئلة، وهذا وإن دل يدل على التفاعل مع المناظرة. وطبعا حضراتكم تلاحظون أن بعض الأسئلة يتم الإجابة عنها تباعا من خلال سياق المناظرات، فسنختار بعض الأسئلة في نهاية المناظرة التي تغني المناظرة أيضا. نكمل مناظرتنا مع نائب زعيم المعارضة، فليتفضل مشكورا. زملائي في المعارضة، أعزائي في الموالاة، اللجنة الكريمة، أيها الحضور الكريم، نحن كفريق للمعارضة نرفض قرار المجلس، وذلك بهدف تجنيب البلد من الدخول في أزمة ديون جديدة مع غياب الإصلاحات الضرورية. أبدأ بضحض ما تفضل به نائب رئيس الحكومة، فقد ذكرت أن هدفهم إنقاذ لبنان اقتصادياً ومالياً كخطة إنقاذية، وبنوا حججهم هذه على هذا الهدف الذي لا يبت للواقع بأي صلة. ولكن نحن اليوم نقول لكم أن هناك أزمة مالية ونريد حلها. هل الحل يكمن بالدخول في دين جديد وزيادة الأعباء على لبنان وعلى اقتصاده؟ عذراً أعزائي، هذا ليس هدف ولا حل منطقي وواقعي، لأنه سيغرقنا أكثر ما نحن نغرق. لقد تقدمتم بتفنيد الحجج التي ذكرها رئيس المعارضة، ولكن قد اعتمدتم التحريف وتغيير الحديث، بل لم تذكرون، ذكرتم أنه لم يذكر أي حجة، ولكن ذكرنا الحجة القضائية، وذلك استناداً إلى الدلائل والإثباتات الواضحة. عذرا منكم مجددا، نحن اليوم نتناظر للاستدانة من الصندوق النقد الدولي، ولقد عالجتم الوجود والنزوح السوري الذي ليس له أي علاقة بهذه المناظرة ولا بالاستدانة بصندوق النقد الدولي، بل هذا موضوع آخر يمكن مناقشته لاحقا. لقد قلتم أن استغلال القروض بطريقة صحيحة يعطي الثقة في لبنان. عن أي ثقة تتكلمون؟ عن أي ثقة تتكلمون ونحن في الاستدانة قمنا بها قبل خلال باريس واحد وباريس اثنان وباريس ثلاثة والآن أمام سادر؟ هل رأينا أي خطة؟ هل رأينا أي تطور؟ هل رأينا أي تغيير؟ كلا. لهذا إن الاستدانة هي عبارة عن دوامة تؤدي بنا إلى الهاوية أكثر فأكثر. وبذلك أبدأ بعرض الحجة الاقتصادية والاجتماعية. مع تمسك المسؤولين الرسميين بتطميناتهم المتكررة إلى استمرار الإمساك بالوضع وبقائه تحت السيطرة، وهم الواقعون اليوم بين مطرقة شروط الدول المانحة في مؤتمر سادر وسندان إملاءات البنك الدولي وصندوق النقد، وهي الشروط والإملاءات نفسها التي خربت دولا كثيرة، وما طبقت في دولة إلا ارتفعت مديونيتها إلى مستويات قياسية.
ودخلت في دوامة الاستدانة وخدمة الدين وإعادة الكرة. فالاستدانة من الصندوق قد تساهم في أحسن الأحوال إلى حل الأزمة النقدية بشكل مؤقت، ولكن في الحقيقة الأمر سيشكل استمرار لسياسة الاستدانة المتبعة منذ 30 عاما في لبنان، مع ما ترتبه من هذه الاستدانة الخارجية من شروط اقتصادية قد تكون نتائجها وخيمة على شرائح اجتماعية واسعة. وهذا تحديدا الذي يحتل المرتبة الثالثة عالميا من حيث نسبة الدين إلى الناتج المحلي الإجمالي بحسب صندوق النقد الدولي، إذ وصلت ديونه حتى عام 2018 ما يقارب 84 مليار دولار، مع عجز إلى الناتج الإجمالي تخطى عتبة 11 مليار ليرة، أي ما يقارب 7 مليار دولار سنويا. فالقيود التي يضعها صندوق النقد الدولي على الدول والسياسات المالية والنقدية التي يوصي باعتمادها هي خنق للمساحات الاستثمارية في موازنات الدول الدائنة، وهي حال أيضا تتطابق مع وضعنا الحالي حيث سحبت الأموال من السوق كما نرى جميعا بما فيها الليرة اللبنانية حتى لا تتحول إلى سيولة بيد الناس وتخرج إلى خارج البلاد على شكل مشتريات يستوردها التجار والمستهلكون، الأمر الذي يصيب قيمة الليرة بحسب رؤية المصرف المركزي اللبناني. ونتيجة ذلك كله انخفض الاستهلاك في السوق المحلي وتقلصت الوظائف التي قال البنك الدولي نفسه إن معادلاتها وصلت إلى 41% من الشباب الذين ينذر بكارثة اجتماعية إذا استمرت بهذا المعدل. السياسات التي اعتمدت بتونس مثلا استنادا لتوصيات صندوق النقد الدولي أدت إلى زيادة الرسوم والضرائب والارتفاع في الأسعار بنسبة 10% وزيادة معدل التضخم بنسبة 6%، وكل ذلك ترافق مع استمرار ارتفاع الدين العام وتزايد نسب البطالة وعدم تحقيق النمو الاقتصادي مع نهاية الاتفاق سنة 2015. وفي هذه الحال استدانة لبنان سيكون لدينا أمور وشروط اقتصادية صعبة جدا. لذلك واستنادا لهذه الحجة الاقتصادية والاجتماعية نرفض قرار المجلس لما له من تأثير سلبي على الاقتصاد والمجتمع اللبناني، وذلك بهدف تجنيب البلاد من الدخول في جديدة مع غياب الإصلاحات. شكرا لإصغائكم. نشكر نائب زعيم المعارضة والذي تحدث لخمس دقائق. نكمل مع عضو الحكومة، فلتتفضل. حضرة الحضور الكريم، زملائي في فريق الحكومة، أعضاء فريق المعارضة، حضرة السير المحترم، يسرني أن أرحب بكم. أعيد وأكرر أننا اليوم نقف هنا كفريق حكومة لندعم قرار المجلس والذي ينص على الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة اللبنانية في لبنان بهدف حل الأزمة اللبنانية الاقتصادية والمالية. أولاً دعوني أبدأ بضحك ما تقدم المتحدث الثاني من فريق المعارضة وقاله: لقد قلت أن هناك الكثير من الدول التي تضررت بسبب الشروط التي فرضها صندوق النقد الدولي. نحن نوافق، ولكن دعنا نعود في السيناريو إلى أن هذه الدول هي التي فشلت في تطبيق بعض السياسات التي فرضها صندوق النقد الدولي، وقد قدمت مثالاً على ذلك تونس، فأستطيع أن أقدم لك مثالا نجح فيه سياسات صندوق النقد الدولي وهو جامايكا، حيث حققت برنامجان إصلاحيان يدعمهما صندوق النتائج ملموسة، كما تمثلت انخفاض بين نسبة العام بنسبة 50% من إجمالي الناتج المحلي، وتراجع معدل البطالة إلى أدنى مستوياته تاريخيا واستقرار التضخم. وبالتالي فإن حجتك مبنية على تشخيص أو على تعميم هذه الخسائر على كافة الدول. إذا أنك أعطيت تونس نقطة معلومة، شكرا. إذا أنك أعطيت تونس كمثال لسبب وكمثال فشل صندوق النقد الدولي، لقد قام زملائي في فريق الحكومة بتقديم حججهم من النواحي السياسية والاجتماعية واقتصادية، أما أنا سأقوم بتقديم حجتي والتي تلامس واقع سياسي لبناني في العالم. فمن الأسهل على السلطة التشبث باستدعاء صندوق النقد الدولي لإخراج لبنان من المستنقع الذي أوقعته فيه، ما يعني أنه لا حل سوى الاستدانة من الـ IMF. إن لبنان يقع اليوم أمام خيارين اثنين: الأول أن يحصل على هبات ومساعدات وقروض يسددها لبنان على المدى البعيد من دول الخليج والتي شكلت أكبر داعم للبنان على مدى السنين السابقة والدول الأوروبية، والثاني هو الاستدانة من صندوق النقد الدولي ضمن شروط معينة يفرضها الصندوق. للأسف لبنان فاقد الثقة من كل هذه الدول.
من كل هذه الدول نتيجة تدخله في صراعات خارجية، فمشاركة حزب لبناني معين بالمعارك والصراعات الخارجية متتبعا محور معين معادي لدول الخليج دفع بدول الخليج إلى الاعتقاد أن لبنان محكوم من هذه الفئة، خصوصا أن هذه الفئة هي من شكلت الحكومة اللبنانية الحالية، ما أفقد لبنان ثقة دول الخليج ودول أوروبية. كما ينبغي على لبنان أن يوافق على قائمة من الشروط القاسية ودفع ثمن باهظ للحصول على تلك المساعدات، بداية بإرضاء المانحين الدوليين من خلال تحجيم نفوذ هذا الحزب وصولا إلى اتخاذ العديد من الإجراءات التقشفية التي ستخرج المزيد من المواطنين المستائين إلى الشوارع، وهي خيارات أحلاهما مر. وقد دخلت صعوبة الحصول على المساعدات الأجنبية لا سيما الخليجية منها مرحلة أخطر من ذي قبل في ظل سيناريو الانهيار التاريخي لأسعار النفط، فالكساد يضرب أطنابه في الدول الخليجية والتي عادة ما تتولى مهمة دعم لبنان ماليا. والأمر لا يختلف كثيرا في الغرب المنشغل بتجميع أكبر قدر من الأموال التصدي للدمار الاقتصادي والاجتماعي الذي تخلفه جائحة كورونا، لذلك يتوقف حصول لبنان على المساعدات المالية من الخارج على الحد الذي سيتنازل فيه عن سيادة قراراته ومدى صرامته مع هذا الحزب، والذي يعتبر من ناحية أخرى بيدقا في لعبة الشطرنج التي تلعبها إيران في المنطقة. على سبيل المثال، سبب هجر لبنان في إدانة الهجمات على البعثات الدبلوماسية السعودية في طهران تجميدا لمساعدات مالية سعودية بقيمة 3 مليارات دولار كانت ستقدم الجيش اللبناني عام 2016. ويمكن أخذ نظرة شاملة عن مبلغ المال الذي توافقت الدول المانحة المجتمعة تقديمه للبنان من خلال رجوع المؤتمر السادر الدولي لدعم الاقتصاد اللبناني، والذي انعقد في العاصمة الفرنسية في أبريل 2018، والذي تمخض عن جمع مبلغ قيمته 11 مليار دولار من منح وقروض لتعزيز الاقتصاد والاستقرار في لبنان. يتعلق ذلك المبلغ من 10.2 مليارات دولار كقروض و860 مليون دولار على شكل منح. إلا أن هذه المبالغ ظلت مجرد حبر على ورق بسبب إصرار الجهات المانحة لموافقة لبنان على لائحة الشروط والتي يترأسها أقصاء وتعطيل نشاط هذا الحزب. اليوم يتأهل لبنان وبخطة ثابتة نحو مرحلة الفشل المالي والتي قد تستدعي للأسف وبشكل طارئ، ودعوني أشدد على كلمة طارئ، تدخلات قاسية من صندوق النقد الدولي. فعندما تشتد الأزمة المالية فمن الأسهل على القوى السلطة الاستنجاد بالآي إم إف لإخراجها من المستقع في ظل انعدام جدوى عمليات التسول عربيا ودوليا بسبب صيت لبنان الذائع عن الهدم والفساد. واستنادا إلى ما تقدم، فإن لبنان ليس أمامه سوى خيار استدانة من صندوق النقد الدولي الذي قد يساعدنا في تخطي هذه الأزمة، ما يدعم موقفنا في مساندة قرار المجلس في الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة اللبنانية في لبنان بهدف حل الأزمة الاقتصادية والمالية في اللبنانية. وفي خطابي لقد قمت بعرض الحجة السياسية وقد قمت بالتأكيد على موقفنا وهو الذي دعم قرار المجلس. وشكرا. ونكمل مع عضو المعارضة، فلتتفضل. أيها الحضور الكريم، اللجنة الكريمة، أعزائي المستمعين، زملائي في فريق الموالاة والمعارضة، بداية أعيد وأشدد على موقف فريق المعارض وبشدة مقولة المجلس أنه قرر الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، وذلك بهدف تجنيب البلد من الدخول في أزمة ديون جديدة مع غياب الإصلاحات الضرورية. أبدأ بدحض بعض النقاط التي تفضلت وذكرتها عضو الحكومة، فقد قالت أن الدول فشلت بعد الاستدانة من صندوق النقد الدولي بسبب سياساتها الخاطئة، ولكن عزيزتي إن هذه الدول فشلت لأن الشروط تؤدي أصلاً إلى فشل الدول. فقد وصف عالم الاقتصاد ميشيل تشودوفسكي الذي أكد أن برنامج صندوق النقد الدولي قد يترك البلد المستهدفة فترة ما قبل وما بعد مع مديونية أكبر وطبقة حاكمة أكثر ثراء، فالحل يا عزيزتي يكون بإعادة جدولة الدين ومحاربة الفساد. نقطة معلومة. شكرا. ثانيا، ناقضت عضو الحكومة نفسها، فقد ذكرت أنها تريد الهبات والمساعدات من الخليج، وذكرت أنه لا يوجد ثقة للخليج في لبنان. والآن سوف أعرض حجتي الوطنية. فمن الناحية الوطنية، إن الاستدانة من صندوق النقد تفضل. لقد قلت أن هذه الدول اعتمدت سياسات خاطئة وأن هذا أثر عليها على المدى القريب والمدى البعيد، ولكنني دعيني أصحح لك أن هناك دول كثيرة تأثرت بشروط الصندوق الدولي، صندوق النقد الدولي على المدى القريب، ولكنها رأت نتائج إيجابية على المدى البعيد. شكرا.
لقد دحضت ما تقدمت به عضو المعارضة، فهي التي قالت بأن الدول استخدمت سياسات خاطئة وليس أنا، أنا لقد دحضتها. أكمل، والآن سوف أعرض حجتي الوطنية. فمن الناحية الوطنية، إن الاستدانة من صندوق النقد الدولي تمس بسيادة الدول، وتفسيرا لذلك إن سياسات الإصلاح التي يروج لها من قبل المنظمات الدولية والدول الغربية قد تعرضت لنقد شديد من خلال النتائج التي وصل إليها الاقتصاد العالمي بعد تطبيقها، وهذا هو المعيار. ولقد أصبحت هذه السياسات وسيلة لتطويع البلدان النامية ذات الأوضاع الحرجة، وهي من حيث المبدأ سياسات انكماشية بطبيعتها بسبب تخفيض الإنفاق العام الذي يؤدي إلى وقف النمو الاقتصادي أو على الأقل تراجع معدله. كذلك فإنها تؤدي إلى تقلص فرص العمل وزيادة البطالة، وهذا ما سوف يقع عبئه على الفئات الفقيرة، ما يقضي إلى توسيع دائرة الفقر والجوع وزيادة التفاوت في توسيع الدخل والثروة. ومن الوظائف الأساسية لصندوق النقد الدولي إعطاء الدول التي تعاني من الصعوبات المالية في ميزان مدفوعاتها التمويل الكافي لها، لكن ذلك يتوقف على التزام الدولة بالسياسات والشروط التي يفرضها الصندوق، وهذه الشروط تمس السيادة الوطنية للدولة المعنية بشكل مباشر. والدليل على ما تقدم، يعد جوزيف ستاغلرز كبير اقتصادي البنك الدولي سابقا أكثر من وجه النقد الشديد لهذه السياسات، فقد اعتبر أن نتيجة هذه السياسات بالنسبة إلى الكثير من الناس كان الفقر والجوع، بينما كان الكثير من البلدان أمام الفوضى الاجتماعية والسياسية. وقد أشار إلى أن الموازنات التقشفية بشكل أعمى في وضع غير مناسب وتزيد البطالة وتفسخ العقد الاجتماعي. أما الدليل الثاني، لم يكن دور الصندوق إيجابياً قطعاً في حل الأزمة اليونانية، حيث يعزي جزء من المشكلة الاقتصادية إلى شروط الإقراض التي فرضتها المجموعة الثلاثية التي تضم صندوق النقد الدولي، المفوضية الأوروبية والبنك المركزي الأوروبي، فجاءت نتائجها جميعها سلبية، كما مست سيادة الدولة عبر سماحها بإفلاس شركاتها عبر معدل فائدة عالي. أما الدليل الأخير، ما عبر عنه صراحة الدكتور مساعد المدير التنفيذي لصندوق النقد الدولي سابقا، إن الحصول على قرض من صندوق النقد الدولي ليس حلا للخروج من الأزمة الاقتصادية، وإن كان حلا فسيكون بطيئا، حيث أن القروض ما هي إلا زيادة لمديونية الدولة، لأنها تعطي العجز المالي فترة قصيرة جدا وليست قطعا حل الأزمات. بناء على الدليل المقدم، نعيد ونكرر معارضتنا للاستدانة من صندوق النقد الدولي لأنه يمس بسيادة الدولة المستدينة. من هنا نعيد ونكرر موقفنا المعارض لمقولة المجلس التي تنص على الاستدانة من صندوق النقد الدولي لحل الأزمة المالية في لبنان بهدف تجنيب البلد من الدخول في أزمة ديون جديدة مع غياب الإصلاحات الضرورية. وشكرا. شكرا. وقد تحدثت عضو المعارضة لخمس دقائق وعشر ثواني، فيما تحدثت زميلاتها السابقة لأربع دقائق وخمسون ثانية، نسينا أن نذكرها. ونبقى الآن مع المتحدثة الأخيرة في فريق الحكومة، أي عضو الحكومة الفعال، فلتتفضل. حضرة الحضور الكريم، زملائي من أعضاء الحكومة وأعضاء فريق المعارضة، ميسر المناظرة المحترم، يسعدني أن أرحب بك. أقف اليوم أنا وزملائي في فريق الحكومة لنعيد ونكرر على دعمنا بشدة لقرار المجلس على الاستدانة من صندوق النقد الدولي، وذلك في سبيل المساعدة لحل الأزمة المالية في لبنان. لقد بدأ زملائي في فريق الحكومة بطرح آلية للاستدانة من صندوق النقد الدولي، وتتركز هذه الآلية على محاربة الفساد واسترداد الأموال المنهوبة ومحاربة البطالة بأنواعها. انتقل أعضاء الحكومة إلى تقديم الحجج الذي تدعم موقف فريقنا. لقد تقدموا بحجج منطقية تراعي الحاجة الملحة، وأكرر الملحة، للجوء إلى صندوق النقد الدولي، وذلك في ظل الظروف الاستثنائية التي يمر بها لبنان اليوم. لقد بدأ زملائي في فريق الحكومة بالاستناد إلى الحجة الاقتصادية، فاستدانة لبنان يساعدنا في حل الأزمة المالية وتخطي الأزمة الاقتصادية، فلا مفر للبنان، وقد استند في ذلك على تصريح وزير المال.
شكرا. فان صندوق النقد فان صندوق النقد الدولي سوف يقدم بحوالي 9 او 10 مليار دولار التي سوف تساعد في حل هذه الازمه. وكذلك الامر قد تقدموا على حجه سياسيه، وذلك بان استغلال القروض بطريقه صحيحه من شانه زياده الثقه، كما سيزيد النمو الاقتصادي بسبب تنميه القطاع الصناعي والزراعي. وكذلك الامر فقد ذكر شكرا فقد ذكرت المتحدثة ما قبل الاخيره انه لا حل سوى الاستدانه بعدما فقد لبنان ثقه دول الخليج، وذلك بسبب نعيد ونكرر انه وضع طارئ وحاله استثنائيه يمر بها لبنان. اما ما ذكره فريق المعارض فهو ان لبنان سوف يزيد الاستدانه وسوف يزيد التدهور الاقتصادي. الشروط سوف تخلف نتائج وخيمه على شرائع واسعه، وكيف للدول المانحه الثقه بدوله يغمرها الفساد. وكذلك قد ذكروا انهما ان بعض الدول ارتفعت مديونيتها ولم تحل الازمه النقديه فيها الا بشكل مؤقت. اخيرا عادوا وذكروا ان الدين العام سوف يزيد وسوف تتقلص فرص العمل وارتفاع البطاله. اما الان سوف انتقل الى المقارنه وبين الفريقين. لقد ما ذكره الفريق المعارض هو ارتفاع نسبه التفئه ورفع الدعم على الطحين وغيره، ولكن ما هذه الحجة؟ لقد ردينا عليه بتقليل قيمة هذه الحجة، وذلك بسبب أنه التفئة أساساً مرتفع، هو أساساً بنسبة 13% ليس أقل من ذلك، والطحين أساساً الدعم مرتفع عن الطحين. وكذلك الأمر بالنسبة إلى أنه وضع كل الثقل على القضاء، ولكن المشكلة ليس بحد ذاتها من القضاء. لقد قال الفريق المعارض أنه بنينا حججنا على إنقاذ لبنان ولا علاقة لهذا الشيء بالواقع، فنحن ندخل بدين جديد. وقالوا أنه لا علاقة بذكر النزوح موضوع المقالة، ولكن نحن ما قلناه هو أن لا حل للبنان إلا بالاستدانة من صندوق النقد الدولي، وذلك لحل الأزمة المالية. وقد أعطى الفريق المؤيد أمثلة عن دول نجحت في تطبيق هذه السياسات ونجحت في رفع فرص العمل، وذلك بعد أن كان قد ذكر الفريق المعارض فقط هناك دول فشلت وكانوا قد عمموا ولم يأخذوا بعين الاعتبار الوضع الاستثنائي الذي يمر به لبنان. أما الآن دعوني أضحت من قدمته المتحدثة ما قبل الأخيرة من الفريق المعارض أنه سوف يزيد الدين، ولكن أجل أريد أن أزيد هنا أن تجارب الدول التي تلجأ إلى الاستدانة ومن بينها لبنان أثبتت فيها زيادة نسبة الفقر والتقشف، فهذا أمر واقع، ولكن هل من بديل آخر في الوقت الراهن؟ فما قمتم به كفريق معارض هو حجة الحلقة المفرغة، تكررون وتكررون المشكلة ولا تصلون على حل. كيف يستطيع أن يصمد لبنان اليوم وينقذ اقتصاده؟ وكيف يستطيع في ظل أزمة كورونا وفي ظل الإغلاق أن يحسن من وضعه؟ كيف يثبت لبنان سعر صرف الدولار الذي بات اليوم مرتفعا جدا وعملتنا في انهيار؟ كيف سأمنع الجوع الذي سيسيطر على لبنان ونحن أيضا لا نستطيع الاتكال على أي قطاع وخصوصا فإذا أخيرا أعيد وأكرر موقفنا وهو عفواً. نشكر المتحدثة الأخيرة في فريق الحكومة، ونطلب من المتحدثة الأخيرة في والتي تحدثت لخمس دقائق وخمس ثوان، ونطلب من المتحدثة الأخيرة في فريق المعارضة أي عضو المعارضة الفعال التفضل. مرحبا،
ميسري الجلسة، الزملاء في فريقي المعارضة والموالاة، الجمهور الكريم، أهلا وسهلا بكم. موقفنا اليوم معارض وبشدة لمقولة المجلس، وهي الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، وذلك بهدف تجنب دخول البلاد في أزمات أخرى جديدة. بداية أود أن أشير إلى أن فريق الحكومة قد أدلى بدلائل وحجج غير واقعية وخيالية. بداية عرفت رئيسة الموالاة صندوق النقد الدولي دون ذكر كيفية عمله، من يحق له الاستدانة، من لا يحق له الاستدانة، وكيف وكيفية ذلك. كما ذكرت آلية عامة جدا ونسمعها كثيرا وليس لأول مرة كما ذكرت، وليست مختلفة أبدا عن سابقاتها، فقد وعد سابقون كثر بالإصلاح والتدين من أجل الإصلاح. قالت أيضا أن الأزمة سببها الاحتجاجات التي قامت في الفترات الأخيرة، وهذا افتراء وتحويل الاتهامات عن السبب الرئيسي الذي ذكره فريق المعارضة وهو الفساد السياسي، بل وقامت الاحتجاجات إثر هذه الأزمة أصلا. خرج فريق الموالاة عن الموضوع مرتين، أولا بالدخول في موضوع الأمن الاجتماعي الذي لا علاقة له بموضوعنا وهو الاستدانة، وتكلموا عن اللجوء واللاجئين وهذا أيضا خارج عن الموضوع تماما. ثانيا عارضوا أنفسهم بذكر الفساد السياسي على أنه سبب في الأزمة السياسية، وهذا ما ذكره فريق المعارضة أيضا سابقا. عارضوا كذلك أنفسهم مرة أخرى. نعم تفضلي. لقد قلت أننا تكلمنا عن الفساد، فكيف لنا أن نثق بالحكومة؟ دعيني أوضح لك أنه أصبح هناك في لبنان وعي وطني واجتماعي بشكل عام، أي أننا لا نستطيع أعطاء الحكومة الثقة 100%، ولكننا نستطيع أن نضمن أن الشعب سوف يفوق في حالة استهلاك الأموال بشكل الخاطئ. شكرا. حسنا، أظن أن الحكومة لم تتغير، لا زالت حزبية بامتياز، سياسية بامتياز، لا زالت الحكومة الفاقدة للثقة 100% في الحكم، ولا زالت الاحتجاجات قائمة، أي أنه لا ثقة أبدا، وليس فقط يعني قليلا في كلا، ليس هناك ثقة تماما لتصرف الحكومة بكفء في هذه الأموال التي ستستدان. نقطة معلومة. عارضوا أنفسهم أيضا فريق الكرم، عارضت فريق الموالاة أنفسهم حيث ذكروا قلنا أن الحكومة غير مؤهلة وغير موثوق بها. من ناحية أخرى فقد ذكر رئيس المعارضة تجاهله ما تجاهله فريق الموالاة، وهو شروط الصعبة للصندوق النقد الدولي، معطيا وقاعة وليس مجرد كلام وسياسات عن معاناة لبنان مع الاستدانة الخارجية وهي حوادث سابقة. وضح الحجة واقعية جدا وهي المشكلة الأساسية للأزمة المالية ألا وهي الفساد السياسي. كذلك أختم بحلول بديلة ذكرتها زميلتي في فريق المعارضة لمحاربة الفساد الذي هو السبب الرئيسي في الأزمة المالية، وهي محاربة الفساد ومحاربة وإعادة جدولة الدين العام. كذلك ذكرت أن شروط النقد الدولي قد يكون لها إيجابيات، لكنها حتما سوف تؤدي إلى توسيع دائرة الفقر التي لا يحتملها لبنان. كذلك أخيرا قد ذكرت الحجة الأقوى قوة، الأكثر قوة، وهي أنه شهد من أهلي، حيث أوضحت أن مساعد سابق في صندوق النقد الدولي
قال أن الاستدانة ليست حلا للأزمات المالية، إنما حل مؤقت ربما بطيء. لذلك أعيد وأكرر موقفنا اليوم بأن فريقي المعارضة هو الأكثر كفأ بقراره بأن لا يجب الاستدانة من أجل الحلول حل الأزمة المالية في لبنان، بل وهو سيزيد من الأزمات. شكرا. نشكر المتحدثة الأخيرة في فريق المعارضة والتي تحدثت لخمس دقائق وعشر ثوان، ونشكر المتناظرين الكرام جميعا. سنسمح بدقيقة أو دقيقتين أخريين للسماح للجمهور في حال وجود أسئلة إضافية. طبعا نحن كنا نقوم بهذا الوقت باختيار بعض الأسئلة التي لم تدرج بالإجابة عليها ضمن سياق المناظرة. نشكر الجميع على طرح الأسئلة الفعالة طبعاً والمهمة. سنختار سؤالين لكل فريق، سؤالين لفريق الحكومة وسؤالين لفريق المعارضة، سنطرحها هنا وسيتشاور كل من الفريقين بمن يريد الإجابة عن كل سؤال. ننتظر لدقيقة إضافية. سنبدأ بتوجيه السؤال الأول لفريق الحكومة. نرجو الإصغاء جيدا لهذا السؤال ومهلة دقيقتين أيضا أو ثلاث دقائق للتشاور وللإجابة من قبل فريق الحكومة. السؤال الأول هو السؤال التالي: هل تعتبرون الخطة الاقتصادية المطروحة ممكن أن تحل المشكلة الاقتصادية في لبنان، أو فقط لتأمين المال اللازم لتسديد الديون التي نهبت؟ من يضمن أن الأموال التي ستعطى لن تنهب مرة ثانية، بما أن الطبقة الحاكمة هي نفسها منذ سنين؟ فإذا هل تعتبرون الخطة الاقتصادية المطروحة ممكن أن تحل المشكلة الاقتصادية، أو هي فقط تحل المشكلة المالية تجاه الديون التي نهبت؟ ومن يضمن بأن هذه الأموال لن تنهب مرة أخرى؟ نطلب من فريق الحكومة اختيار من سيجيب عن هذا السؤال ضمن مهلة دقيقتين. ونطرح الآن السؤال على فريق المعارضة. فإذا السؤال لفريق المعارضة، السؤال الأول: ما هي استراتيجيتكم البديلة للتعامل مع هذه الأزمة؟ فإذا ما هي الاستراتيجية البديلة التي يطرحها فريق المعارضة للتعامل مع هذه الأزمة؟ أما السؤال الثاني الموجه لفريق الحكومة فهو السؤال التالي: هل لديكم خطة عمل واضحة لتوظيف الأموال التي ستتم استدانتها من صندوق النقد الدولي؟ فإذا السؤال هو: هل هناك خطة عمل واضحة لتوظيف هذه الأموال التي سيتم استدانتها من صندوق النقد الدولي؟
وسننتقل إلى السؤال الثاني الموجه لفريق المعارضة، والسؤال هو: ألا تعترفون بأن القرض من المتوقع أن يحرك العجلة الاقتصادية بالإضافة إلى فتح فرص استثمارية في القطاعين الزراعي والصناعي ولو بنسبة ضئيلة حتى يخرج لبنان من الأعباء المتراكمة؟ وهل من المحتمل القبول بالقرض إذا اعتمد بشفافية وعالجت شروطه أو عالج شروطه مخاوفكم؟ فإذا السؤال: ألا تعترفون بأن القرض من المتوقع أن يحرك العجلة الاقتصادية بالإضافة لفتح الفرص الاستثمارية في المجالات الزراعية والصناعية حتى يخرج لبنان ولو بنسبة ضئيلة من الأعباء المتراكمة؟ وهل من المحتمل قبول هذا القرض في حال توافرت شروط الشفافية لتبديد مخاوفك؟ فإذا نطلب من فريق الحكومة الإجابة عن السؤال الأول الموجه له، فليتفضل ممثل فريق الحكومة المفوض بهذه الإجابة. شكرا يوسف. مجددا أنا ديما أبو صمصم، لعبت في هذه المناظرة دور رئيس الحكومة وسأقوم بالإجابة عن هذا السؤال. أولا أود أن أشكر الشخص الذي طرح هذا السؤال، وقد كان سؤالي: هل تعتبرون الخطة الاقتصادية المطروحة ممكن أن تحل المشكلة الاقتصادية في لبنان أو فقط لتأمين المال اللازم لتسديد الديون التي نهبت؟ أولا يجب أن نفصل بين الأموال المنهوبة وبين وضع لبنان الحالي. وضع لبنان الحالي ككل، يعني مع تدهور سعر الصرف، مع التضخم المفرط، مع كل المشاكل، كنت قد قرأت البارحة أثناء تحضيري لهذه المناظرة أن لبنان يحتاج إلى مبلغ 20 إلى 25 مليار دولار ليخرجه من أزمته الحالية. وهنا ليس فقط الأموال المنهوبة، تتضمن هذا المبلغ، يتضمن كل المشاكل الحالية. وقلنا أن صندوق النقد الدولي سيوفر 9 إلى 10 مليار دولار من هذه الخطة، أي أنه سيساعد في ضخ هذا المبلغ المطلوب لكي يتخطى لبنان أزمته الاقتصادية. أما الجزء الثاني من السؤال كان: من يضمن أن الأموال التي ستعطى لن تنهب مرة ثانية؟ سؤال جداً رائع، ودائما نخاف في لبنان عندما نتحدث عن أموال أو عن هبات، دائما نقول الفساد أو أن هذه الأموال سوف يتم نهبها أو صرفها بطريقة فيها سلب لهذه الأموال. دعوني أذكر ما ذكرنا نحن فريق الحكومة في آليتنا. قلنا في الآلية لتنفيذ هذه الخطة الاقتصادية أننا سنعمل على محاربة الفساد الإداري، ونعمل على إيجاد على وضع خطة إصلاح مالية. عندما نضع هذه الخطة الإصلاحية ونحارب الفساد، نحن نضمن أن المبلغ الذي سنتلقاه من صندوق النقد الدولي هو يصرف فقط لمعالجة أزمة لبنان الاقتصادية، ولن ينهب أو يذهب في الفساد كما للأسف في لبنان نحن متعودون على ذلك. وهذه هي إجابتي، أأمل أن تكون قد وصلت الفكرة، وشكرا مجددا على سؤالك. شكرا لفريق الحكومة الإجابة عن السؤال الأول. نطلب من فريق المعارضة الإجابة عن السؤال الأول الخاص بهم. نعم، مرحبا، شكرا على هذا السؤال. أولا أريد أن أجيب بثلاثة عناوين لهذا الجواب الرد المناسب. يجب أن يتوفر في لبنان القضاء النزيه لاسترجاع أولاً الأموال المنهوبة، هذه الأموال التي تعتبر لها جزء كبير من الاقتصاد اللبناني ومن الأموال التي خرجت من السوق اللبنانية والتي أدت إلى وجود هذه الأزمة. اثنين، خطة اقتصادية واضحة التي يمكن أن تنقذ لبنان. ثالثاً، خطة مالية أيضاً. أريد أن أوضح أننا وفي هذه المناظرة
لماذا نريد أن دائما أن نأخذ الحل بدين؟ لماذا أن نريد أن نسد دين بدين آخر؟ نحن أمام أزمة كما نقول. هل ندخل من باب أزمة مالية إلى باب أزمة أخرى؟ رأينا عبر الزمن، عبر 30 عاما التي قطعوا والتي ملوا، ورأينا أن لبنان لم ينهض ولا 1% طول هذه الفترة التي كانت صعبة عليه بسبب الديون، الدين العام. جميع الدول تعلم ذلك، وهنا نرى أن الثقة قد ذهبت وليست كما هي الحال في الأول. لو كنا أمام دين بسيط قلنا ممكن أن لنستمر أن نستعمل هذا الدين أو نستعمل صندوق النقد الدولي، ولكن اليوم نحن أمام أزمة مالية كبيرة. إذا عالجناها بدين آخر نحن نذهب من الأسوأ إلى الأسوأ. شكراً لإصغائكم، وأأمل أن هذا الجواب كان مناسباً لسؤالكم. شكراً أمجد على الإجابة، ونطلب من فريق الحكومة مجدداً الإجابة عن السؤال الثاني الموجه لها. السؤال الثاني تم تقسيمه بيننا وبين الشخص الآخر في المعارضة. نعم أمجد، عفوا، نطلب الآن من فريق الحكومة، سنأخذ فريق المعارضة لاحقا. الآن فريق الحكومة ليتوجه لنا بالإجابة حول السؤال الثاني. صفاء، أعتقد صفاء، نطلب من فريق المعارضة الإجابة عن السؤال الثاني لحين توفر الإجابة من فريق الحكومة لعطل تقني. نعم، كان السؤال، لحظة بس، كان السؤال: ألا تعترفون بأن القرض من المتوقع أن يحرك العجلة الاقتصادية بالإضافة إلى فتح فرص استثمارية في القطاعين الزراعي والصناعي حتى يخرج لبنان ولو بنسبة ضئيلة من الأعباء المتراكمة؟ وهل من المحتمل قبول بالقرض إذا اعتمد بشفافية وعالجت شروطه مخاوفكم؟ بداية، لقد استبقنا القول وأبدينا حلول بديلة وهي معالجة الفساد ثم الاستدانة ممن تريدون، لكن السبب الرئيسي للأزمة المالية هو الفساد السياسي. ثانياً، حين يعالج الفساد السياسي، أي حين تسترد الأموال المنهوبة، أي حين يتوقف النهب، حين يعني سوف تحل الأزمة دون الحاجة إلى الاستدانة. ثم حتى ولو تمت الاستدانة في هذا الوضع، وحتى لو صرفت في محلها بالطريقة الصحيحة، هذا سيكون حل مؤقت لفترة مؤقتة فقط، طالما أن الفساد السياسي الاجتماعي موجود. سوف نعود إلى ما نحن عليه الآن طالما أن الأزمة لم تحل من جذورها. شكرا. شكرا. نطلب في حال توفر الإجابة من فريق الحكومة التفضل بالإجابة عن السؤال الثاني.
مساء الخير مرة ثانية. السؤال مطروح علي هو خطة عمل واضح لتوظيف هذه الأموال التساوية فيتم استلامتها من صندوق النقد الدولي. أولاً نحن في أثناء المناظرة لقد أشرنا إلى أن نحن نؤيد موقف الاستدانة لأن نرى تغييراً بكيفية استعمال هذه الأموال. أولاً من كون أغلب الحكومات السابقة كانت توفر أموال مستدانة لقطاع الخدمات، قطاع المصارف، قطاع البنى التحتية، وفي إهمال شبه تام لقطاع الصناعة والزراعة. اليوم مع بداية الأزمة الاقتصادية، الصرخة الأولى كانت من الناس هي لتوفير الغذاء. لذلك نحن الخطة البديلة لدينا هي أن نسلط الدعم للقطاع الزراعي. أولاً لأن اليد العاملة الزراعية ستزداد. ثانياً لكون لبنان أصبح يملك فئات متخرجة من الجامعة قد درست الهندسة الزراعية على بينة بكيفية تطوير القطاع الزراعي. ومن شأن القطاع الزراعي أن يسد بعض العجز في ميزان الاستيراد. فلبنان أصبح يستورد مواد كان منذ القدم لديه اكتفاء ذاتي منها. كما أشرنا إلى دعم القطاعات الصناعية، إن أردت أن أعطي مثلا هناك أشياء بسيطة يمكن صناعتها حتى بدون مواد أولية كأقلام الرصاص، كالأوراق، تلك المواد نحن نقوم باستيرادها ومبالغ هائلة. الخطة إدخالها كصناعات محلية والاستغناء عن الاستيراد ووضع تلك الأموال المستدانة لتطويرها، تلك هي خطة العمل البديلة التي نرى بها حلاً تلك خطة العمل التي تجعل الاستدانة حلاً للمشكلة الاقتصادية التي يعاني منها لبنان. وشكراً. شكراً. شكراً صفاء، شكراً للمتناظرين. نطلب الآن ولمرة أخيرة من الحضور الكريم بإعادة التصويت على الرابط اللينك المرفق على الشات بوكس. وكارمن قامت بإرسال هذا الرابط. سنقوم لو سمحتم بإعادة التصويت للمقارنة بنتائج تصويت ما قبل وما بعد المناظرة لالتماس تأثير المناظرة على الرأي العام. جميع الحضور قاموا بالتصويت. عم نشوف على الشاشة التصويت الحالي. إذا فينا نشوف كمان التصويت الأولي. هلق عم نشوف التصويت الأولي أمامنا. يعني أكيد هلا في عنا فرق بموضوع عدد المشاركين بهذا التصويت بحكم إنه ربما البعض غادر الجلسة المناظرة، ولكن فينا نكون عم نحكم على النسب. إذا فينا كارمن لو سمحت نشوف النتيجة النهائية.
فإذا عم نشوف النتيجة النهائية، منلاحظ أولا يعني نسبة المترددين بالإجابة انخفضت جدا، وهذا بدل على تبني الجمهور لرأي معين. منلاحظ الارتفاع كبير بالإجابة لا، بالإجابة لا على السؤال أي على المقولة اللي هي قرر هذا المجلس الاستدانة من صندوق النقد الدولي للمساعدة في حل الأزمة المالية في لبنان، فكانت إجابات بأغلبها لا، يعني ترفض الاستدانة، بما معناه تأييد لفريق المعارضة. فإذا نشكر جميع الحضور للمتابعة لهذا المدة من الوقت، نشكر المتناظرين على مجهودهم على تحضيرهم بهذه المناظرة الممتعة، نشكر أكيد منظمي هذا الإيفنت من الماستر فاسيليتيترز، ونشكر الجمهور مجددا على التفاعل وطرح الأسئلة. نتمنى تكون هذه المناظرة فعلا كانت مفيدة وشيقة، وأضافت للمتناظرين وللجمهور الكريم بعض المعلومات. Thank you Eli and David again. شكرا للجميع، وإن شاء الله منشوفكم بمناظرات عامة لاحقة. Thank you everyone.